این خانه‌ای که حالا ما در پشت درش قرار داریم در شهر خوجند خیلی خانه معروف است. میگن که شخصیت‌های معروف، شخصیت‌های فرهنگی، سیاحان خارجی، عموما مهمانان به این خانه زیاد می‌آیند. چرا؟ این خانه از دیگر خانه‌های مردمی خوجند چه تفاوت دارد؟ بیایید در این برنامه می‌بینیم. سلام علیکم. سلام علیکم. درست می؟ خوب هستی؟ سلامتی ها. اکای ناظم جان عثمانوف، صاحب خانه. خب ما در آغاز برنامه گفتیم که این خانه از دیگر خانه‌های مردمی خوجند چه تفاوت دارد؟ تفاوتش رو برای ما میگویید؟ اولا بار مرحمت به خانه آثارخانه شخصی انوره. خانه آثارخانه شخصی به نام انوره این نام خدا رحمتی مادرم میباشد. به نام روحش شاد گفته به نام مادرم موندم. در خانه زندگی میکنید؟ در خانه زندگی میکنیم. هم فعالیتی کاری هم هست بنا ماشین هایی که مثل دوری شوروی بسیارتر آبدستی کوزه ها میسکری همین کارا کردیم مثل ما مشغول میباشیم. در درآمدگاه خانه شما میگن ماشین های قدیمی میبینیم. این کدام نوع ماشین است؟ این ماشین ماسکیج میگوییم. ماسکیج 407 مارکش. مارکش خیلی نو است. حالا کار میکنه؟ این در حالتی خوب قرار دارد. خدا خود استفاده میبرید؟ یک ماه یکونم ماه تیار بشد. کمتر با وقتا با هست. خب ماشین دیگر ایناش پابیدا. پابیدای معروف زبان شوروی. مخصوص به خیلی گران بود در زمان شوروی نه؟ به مناسبتی جشن ایدی غلبه همین ماشین ساخته نامش غلبه و پابیدا موندگی. این ماشین شما خریداری کردید؟ از کجا پیدا کردید؟ فرسوده بود. همین شهر خوجندی خود ما دریافت کرده ایستاده. اینا باز سازی کرد. باز سازی کرده. با دویم حیات بخش داد. الکی در حالتی خوبی کاری قرار داره. برای من عجیب است شما چرا خانه استقامتی خود را به همین گونه یک شکلی خیلی زیبا غیر مقرری و تاجیکانه و ملی ترتیب دادید؟ مثلا مثل یک آثارخانه است خانه شما. خانه آثارخانه اکن برای تشکیل کردگی همو همین که یک انعنه یک عرف و عادتی تاجیکانه برای از میان تاریخ از میان نگذرفتنش همین چیزهای اشیاءهای تاریخی جمع کرده ایستاده آثارخانه تشکیل کردیم. از کدام سال تأسیس داده؟ این 25 سال میشه 2024 با. شما در طول 25 سال همه این اشیاء همه این جمع کرده ایستاده میراثی که در اینجا هست جمع کردید خودتون هم ساختید؟ تو من کار کرده تعمیر کرده جابجا کرده موندیم. دانه به دانه برای معرفی کنید که چی ها هست از کجا پیدا کردید چگونه پیدا کردید؟ خب این کوزه های قدیم هستند. کوزه های صفالی میگوییم خمدان برای استفاده بردن روزگار برای روغن مثال موش گندم لوبیا نخود اشیاءهایی که روزگار به استفاده می‌بردند. ایناش سبد خیلی سبد بسیار حوالی هنده حاضر هم هست برای نان سمبوسه الفین کدوگین استفاده می‌برند. اینجا رادیوی این دوره شوروی زمان شوروی اینم خوجندی خود ما بازاری برای خلق میگوییم یک شنبه بازار دریافت کرده خریداری کرده آوردم آدم که چون همین دور به کلان شدگی آدمای هم هسته یک میبینن و دوری یاشاشان یادش میبیاده. بله یک مالی تاریخ شده لکه. مالی تاریخی. این ساعت‌های دیواری قدیمی. ساعتی ینتر میگوییم این زنگوله دارد. سینوم نیم با بیاد یک دو میزنند. چهار با بیاد چهار بار زنگوله میزنند. 12 با بیاد 12 بار زنگوله میزنند. شب و روز کار کردن میگیرند. از خواب شما رو. ما عادت کردیم. عجیب. خیلی. عادت کردیم. من اینجا سوزنی میگوییم. سوزنی دستدوزی. سوزنی قدیمی از شکل نموده شد. چند ساله باشد؟ این با 150 160 سال شدگی. همین گلدوزی. سونه این با قدیم ترشه. سونه بالانگه هاش سوزنی یورما میگوییم. اینا ماشینه که زندگی. اینا هم دوره شوروی 70 سال شدگی سوزنی ها. این 70 سال شدگی این چیزا. چون پیشتر شوینی فابریکه میگفتیم اینجا کروپسکیا شوینی فابریکه همین یک گوشه‌شانده همین خیلی یورما دوزی دوکان بود. مخصوص زنهایی که خانشین بودن همشون جیغ زده زواد و فابریکه کارش برای پیش بودن من این چیزای برادگی وقت شده. همچنین آرایش خانه شما هم همون نمود خانه قدیمی تاجیکانه است. این خانه رو معمارش کی است؟ طرحش رو کی درست کرد؟ معمارش شخصا خودم. وقتی که مثلا اینجا گفتی با زمین خالی بود آرزوم بود که مثلا یک تا خانه گیرم و یک همین اشیاء بود جابجا کردن با جان بود. من ایتاج به زندگی میکردم. کلانو گرام ما عائله دار شدیم فرزند داشتیم ما برادران که تو
کلون و گران ثابت یا ما دادرات به خانه بله کلی میکنیم گفته همین زندگی کرده اتجام فروختم ماشینا فروخته زمینی خالی گران کار کرده شما بغیر از اونه که با جمع‌آوری همین گونه کلکسیون مشغول هستید همچنین کار استاگی نیز میکنید معماری این چیزا уsto мебошам устои таъмиргар мегӯянд тоҷикиш ба реставратор ман дидосид мошини москвичи худатон дуруст мекунед ҳа акун 100% ман мисол рангаш як кас мекунад мотороша дигар кас мекунад мисол ман азига анҷомаша канда истода бо азига бо ҷошпа часпонда заводид карда метивам озшу брода این گونه مثلا پنجره‌های زیبا پنجره‌های دوست من اینجا سفیددار همینجا من با ما بوین لیلا ما بوین سخت سفیددار شونده بودیم 25 قطار یک قطار 25 تا 25 24 پر بود اینجا ولی ها ریشه هاش هم بیوش ساس اینجا خب اینجا آتشدان درست کرد آتشدان شکل باشه است طرز قدیمه دیگه منطقی قدیمه که سونی من تندوری نونپزی سامبوسه پزی این در از کجا پیدا کرد؟ در قدیمی اولادی پدرم 3 عصر اضافه‌تر شدگی 3 عصر من قوشاش تعمیر شد نگی این خودتون کنده‌کاری میکنید؟ نه این کنده‌کاری نمیکنم این کامپیوتری کنده‌کاری کردگی برای اون اصلی یک وی خوشوی نقش قدیمی زدیم که خودش به سال مناسب زیبا بوده در رو در اینجا گذاشته کلف قدیمه زنجیرش می زلفین نسقفا همش مال خودش هست نه این همش این گفتید از خودتون از اویلی اینو کجا بود خانه پدریتون؟ باینده یاوه میگوییم اونجا خانه قدیمی بود خانه رو از نو تعمیر کردن درست کردن این در دیگر از کار برام واقعا این روش هفت قواد رنگ بود ببینید رنگای کودش من обжиг سوزونده реставрация کرده نقشش برآوردم من اینجا قمغون هست چای جوش میگوییم چای جوش برای جوشانیدن چای من این جوی آلودونش جوی آلودون من اینجا جوی آبش جوی آب من این پنجره برای مثل ساموار است نه این ساموار همین چای جوش میگن تاجیکش به ازبکو قمغون میگن قمغون نه وقتی که مثال دوری روس‌ها وای که میبیان رеволюция میشد که گران بوده شده اینا کپیریات کرده نتونستگی سال نمودش دیگه خیلی ساخته برون دیگه چون سامواری روس‌ها خودش 150 160 170 سال شده اینها همش 200 250 300 سالی نه اینا تاریخ پیدا کرده شما این خوجندی خودمون همش استفاده برده میشه چیزها بعضی وقت در روزگار خود استفاده میبرید این چیزایی که داره استفاده میبوده که جاش دیگه جانده حاضر اینها فقط طرزی آثارخانه گفته واکدا موندیم برای نشان دادن مهمونا این قدر ثبتی کلون است این برای چی بود این ثبتی زیبا برای انگور شویی برای اون که مثلا شیرینی کردن سونی زردالی قاق کرده گفتم و از زمین تازه نگاه میدن نمیشده بالا هم به چیندن میگیرن انجیر خوشکه میگفتن انگور خوشکه میگفتن برای زمستون ذخیره زمستون مثل چپر هم خیلی هموار هم میکردن خربوزه قاق میکردن برای هم استفاده میبرن سونی باید شکن یا کن وایده چهار بینی باورد کدویو تربوزو خوش رو که فسان کرده میمونه خب این شکلی مثلا ظرف ها باید هم های من این امایل میگوییم سیردار سیردار چیز برای چیزی سیوق سیرکو تر میکردن سونی روغن انداخته میموندن روغنای زغیر بابا نزدیک آشخانه و سونی همین گران کم دیگه شنبه روزگار استفاده میبودن من اینجا اسب عربه هست اسب عربه خوجندی برای روزگار استفاده میبودن در بازارها بیشتر استفاده میبردن خوجگی قشلاق بله بار زینی اسب وای طرفاندا من بالا دیدوسید گردنبان میگن گردنبان قمچینو پولنامه کاش کردی یعنی اسب برای و خیلی انا اینجا خیلی زیبا است 22 متر سطحی چخوری دارد از این استفاده میبره؟ من اینجا نساس موندگی من گردشه برای نشستی خودتون ساختید؟ نه اینا استاها ساخته اینا استاهای خسیه ورزی من ایناش چیتاش کاری مامنی بیسید کچاش گفتنی می ناوده خب اینجا همچنین مثلا برای استراحت و برای نشست استراحت شته یک پله چای خورده آب منه آب کی از همینجا جاری میشه آبی چاق منه نه آبی نشاکه آبی چاق آبش هم خیلی بامزه است بله آبی شیرین است عجیب واقعا خیلی عجیبه به مهمانخانه میرویم مهمانخانه میریم
расму русми тоҷикона вақте ки мисол аз дарвоза меҳмон қабул мекунем албатта меҳмонна дасташ ба 3 бор об мерехтам бо ҳамин обдастаю ми дашшӯ мегӯем اینا با از میس هستن аз миси тоза мана бинед 3 бор дасташонро шӯёнда мисол хону бемало дарода خب اینجا همین گونه در همین شکل میگذاشتن اینجا در بالای این миз خیلی خم های کلان است اینجا نه инҷада хум ҳаст мана хум барои захираи ғалладона ин барои захираи замистон мисол гандум бурунҷ شما خودتان استفاده میبرید از همینا яхташ ба истифода мебарем биринҷа шайҳолиам мисол камкак боштам запасам онҷо парофта мебарем барои митта накаданаш кирб назаданаш яхе меис خیلی خوب нигоҳ медорам بعد шароитшам داخلشم нағз мана اینا از کجا پیدا нам کردید ахуҷанди худомо ҳолиам баъзе халқо ҳолиам истифода мебаранд марама инҷа меҳмонхона میمونا رو میارین اینجا میشینن ها марамат ба меҳмонхона меҳмонхона ин барои қабули меҳмонҳо барои қабули сайёҳҳои хориҷа сайёҳҳои худомо мисол мебиёнд барои як урфу одати тоҷикона нишон додан дар овода шинонда این میمونخانه واقعی خانه شما است меҳмонхона بله инҷа صندلی. сандали када мондем این صندلی استفاده میشود حالا ва иша тахташа ҳоли бароштигоҳ монде ҳоли این چه کتاب است اجازه است иҷоза این китоби دستخط است не дастхат не чопи санги چوبی سنگی است чопи بله санги мана ин қадима ина бинед як рамзи чашм мана рамзи чашм барои чашм нарасад. чашм нарасад гуфта ҳамин мекадам пеш این گونه مثلا باورها بود бовариҳо буд ман ин рамзи офтоб рамзи рӯшноӣ بله چکن мана чакан ин чакан чакани این آرایشی زنانه ин ороиши занона чошпокул мегӯем барои покули мӯй мӯй барои дароз карданаш арӯзҳои навба ҳамон шаб баста мемонданд аравад агар овоз мебаровад ин нуқрагин عروس نگریزه нуқраи тоза عجایب ин хурҷин خورجین хурҷини برای اسب حالا هم هست نفرایی که خورجین میدوزن چون این ҳозир намонд ҳунармандон نرمندان نبودن ҳунармандон чунки ин хурҷини асли корои дастӣ дар 150 сол шудагӣ иқа сахт кӯйнаям мебини сахсияниш нағз де ҷудоям фарсудани инҷо ду намуд сару либос када мондем чакани тоҷикона мана яъне сару либоси мардона این گلدوزی است ин гулдӯзи инам қадима инам қадима сони асбобҳои мусиқӣ тарзи майдатар кардем барои чорабиниҳо ва рафта ту намоиш иштирок кардам ва ин тараф мана тахмон ҳаст тоқчаҳо ҳаст این جیوان قدیمه است инам ҷивони қадима این از کجا پیدا شد ин созондам ки ман худам خود созам یعنی ҳаям ин برای کی ҷивонам باید инам که ин оили худамо ани мо ҳадду дар яхта чиз ин мобайни хонаҳо ва агар донед мешкомнати даро буд сони дарвозаҳо буд ани қазноғ мегуфтам ани барои аку мо чӣ гӯям миён набурафтанаш ҳамина ҳамҷу зада мондама حفظ کرده حفظ اگه جاشو بازسازی کرده ани қошаш инам реставрасия сон биниш мондагӣ ҷош این درها ای بالا قسمت بالا қисмати боло ҳамаш нав نو ساخته корои нав و خیلی مانند است тарзи қадима кенак ҳисоби корои дастӣ در قدیم همین گونه جوان ها بود نه пештар гаҷкорӣ буд گچکاری بود як тарафи хонава тоқчаҳои тоқчаи қадим буд бале барои чайнаку пиёла برای بعضی اشیاء ашёҳои монда китобмонӣ ва اینم برای کتابمانی است ин китобмонӣ футляри чӯбин кори дасти ҳунармандои хуҷанди худомо шифташ شفتی خانه шифти хонаам кори дасти кандакорӣ بله ина оле гуфтем ку чоҳа сохтаги бачаҳо хистия варзиҳо ана ҳам бачаҳо сохта додаги ғулакандозӣ ноҳи ҷабборрасулов ду намуд устухо кор кардагӣ инҷава یعنی رو اسباب‌های موسیقی هست برای اسباب‌های موسیقی این از چوب ساخته شده است نه این کارهای نمیدونم بامبوک می چیزی گوی دونش خالی است خالی است این رو از کجا پیدا کردید از بازار خریدیم از بازار خریدید این یک بازاری هست که مال‌های قدیمی نه بازار میگوییم هر هفته روز یکشنبه شما هر هفته میروید بریم عجیب اینجا همچنین پای افزال‌ها رو شما پیدا کردید پای افزال سوختی من این چرمی تازه اینم فکر میکنم یک عصر بیشتر تاریخ دارد نه بسیارتر بودگی است ممکن سانی
همینه میخلات باید بیپوشتن. پوسته‌های مخصوص بودن فکر میکنم برای ساختن این کفش چوبین کدی. کفش چوبی کدی. این کفش چوبین برای پاچکه واینه کدنش. چقدر کدنش ماسیکی بیپوشتن. عجیب. این کفش‌های دیگر. من اینجا ده هم با کفش‌های قدیمی. کارهای دستی هنرمندی خوجنده بود. خیلی قدیمی است. زردوزی که دیگه وقتش هم این برای مردها بود؟ این مردها. برای شخصایی که به فکرم ثروتمند بودن. جای بروانه که پشت میرفتن جای پوشکاشون. یعنی این زنها. این دوره شوروی سونی منین پیش از این هم که میخچو باشه ببینید چوبین. اینا پوست‌های از حیوانات هست نه؟ پوست‌های تازه حیوانات. تازه هستن چقدر همه چیش طبیعی است. یعنی بدخشانی ها. چارق. چارق بدخشانی ها. این هم دریافت کرده مونده این تعمیر شدگی تگاش. شما میسکری هم میکنید؟ کم کم باید میکنیم استفاده میبرم. یعنی در همه کار کوشش میکنید که برای بازسازی خود از خودتون. ببینید یک چیز خیلی عجیب است. این همه کار رو شما از مثلا با مبلغ خود خیلی زیاد مبلغ صرف میکنید اینجا. تقریبا چقدر صرف شده است برای این بی‌حساب. این چیزا نرخش هم نیست حاضر. مال‌های تاریخی، بازیافت‌های تاریخی، اشیاءهای تاریخی زیاد هستند. من فکر میکنم درباره هر یکی آنها حرف زدن ساعت‌ها کم است. خاصه وقتی که یک نفر خارجی به این خانه میاد با همین محیط آشنا میشود و حتما که مثلا در همین گونه خانه‌های تاجیکان میشینه من نمیدونم چه احساس دارد. من باری اول است که با این گونه فضا با این گونه محیط وارد میشوم و آشنا میشوم. خب برای من حالم حیرت آور است که شما چگونه توانستید که این همه را سرجم کنید، این همه را مثلا از حساب خود پیدا کنید و بیارید در اینجا گذارید. میگن که قدری زر و زرگر میدانند. واقعا برای همین این ابروی همون این فخر همون. بله. خب تشکر زیاد. سلامت باشید. سپاسی گران دار شما که سلامت باشید. امروز ما رو به خانه خود دعوت کردید، قبول کردید و با این همه اشیاءهای جالب، با این محیط زیبا آشنا نمودید. و شما برای من یک چیز دیگر عجیب است که شما هر صبح از خواب برمیخیزید و اطراف شما رو همین زیبایی، همین مثلا گنجینه‌های بی‌بها فرا گرفته است و احساسش عجیب است. من باور کردن نمیتونم که شما در همین گونه یک محیطی افسانه‌ای زندگی میکنید. خسته نباشید. باز جایی هست که برای ما نشون ندادید؟ البته خیلی هممون میخیزیم میریم. بله. با چشم خود میبینیم. من هر جا که مثلا دور میزنم، قدم میزنم، برای من یک معجزه میشود، یک حالت غیر انتظار میشود. هر چیزی که اینجا میبینم. خب انتظارش ندارم ولی ناگهانی پیدا میشود. رفتیم. بفرمایید. بعد ببینید شما برای آرایش دیوارها از اندوه استفاده بردید؟ بسیارتر خانه‌های داشتید درونش هم بیرونش هم این پنجه‌کش میگیم. پنجه‌کش. نشانی پنجه هست. بله پنجه‌کش. این لایشه 12 روز میپزونید. 12 روز جوگادان هر روز جوگادان و خودتون اندوه کردید. این پنجه‌کش هم تو میذارید پنجه‌تون که هم تو میکنید تمام رفته هم میگیرید. این سخت فسان نمیکنید. این خودش همون خودی یک کاغذی دیوار بچسبونید که یک جا میکنید با وای کوه فقط دانشه. دانی مایده شکو پینیک خیلی خساش. بله. برای نکفتنش. نشد چون که هم تو همروز لای کده همروز چسبونید این میکفا. این خاکی است طرفشان. خاکی مخصوص انی کلالگرا. خشتی پخته هم همین که میکنن. کلالگری هم همین خاکی میکنن. بعد مثلا زندگی کردن در داخل این گونه خانه ها برای نفس کشیدن، برای سلامتی انسان ها خیلی یک چیزی زندگی اینا هم یک نفس کشیدن شد. اگر نفس نکشید برای خود انسان هم برای سلامتی برای سلامتی انسان اولش. بله. برای شیفت خیلی داشتید حوالیه. بله. بریا میگن اقمیچی صوبه خودمون بافتگی محلی بنین یاوه بالاشانده اختاش میگوییم هنرمندو های مخصوص اویله هایی که من خلق من میگم جالوز زمانوی همین هم اقمیچ مثلا وای شیفت خونه مثلا بریا. خب این رادیوهای خورد این سوکل میگوییم رادیویی که مثلا پیشتر هر یک اویلنده بود تپی سرش مونده. چقدر نرخ داشت اون زمان؟ نرخش هست اینجا دیگه پیچتاش ممکن 750 تیمی یا
5 сум мегуфтан не ҳамин радиои 5 сумаш ҳамин будик соли инҷода телефон ҳаст мана телефон ин телефон то дутини напартоид қӯш намекард алоқа аҷоиб ҳойда мешти дутинто набошад ё аякас дутин ино аз куҷо пайдо карде инам аз бозор боз куҷо аст ҳозир мана тахона тахона аст бале зербино ҳозир бо далели кам будани ҷо шумо дар ин ҷо барои ҷобаҷо кард ҷо чунки проблема барои ҳамон тахона сохта инҷо хеле аҷиб аст хеле ман инҷанда деги мис аст деги мис агар донед шундаги бошед оши амирӣ оши софӣ мегӯ самарқанду бухоро мекунанд ҳолиам ами деги дар дохили ҳамин гуна то деги 50 кило гиша аҷоиб ин фақат оши софӣ мепазанд деги мис ба инҷанда бо нақшдорашай инаш барои акун сарватмандон мисол ина бо ду хел се хел намудашад ин чоргӯша ҷам камчин барои 4 кас 3 кас барбаршта ҷавони даври шӯравӣ ина бале аҷоиб ин соат ин чӣ буд ин календар календар хоб 14 аҷоиб шарах фрондан салсалакун реграф кадан накориш ама мерасад монда сайёҳо вайрон када монда инҷада магнитофон ҳаст магнитофони электроника хоб нам таъмир када мондем аҷоиб ҳоло ҳам кор мекунад ин кассетни бале олӣ хуб инҷада фотоаппаратҳо дастгоҳе ки ба филмсозон ба хоса ба кормандони телевизион хеле наздик аст вале ин носталҷи аст инҷа заводаша ин бе батария бе электрик мана боли кӯҳбаям буронда дашбиам рафта сёнка метонӣ аҷоиб мана инҷада кнопкаша бале хеле чизи аҷоиби нодир аст ва фотоаппарат барои суратгирӣ зенит курчокши усу кашид то охираши бари сатида куялуқ дастона ин кнопкачаш ва инҷо ана бара аксилами хуб олӣ аҷоиб инам ин зенит ҳамин киевашай Инҷо- зорки ҳай ҳамҷада ҳама номошо намудҳои мухталифаш дар ин ҷо аст воқеан хеле аҷоиб инҳо молҳои мисгарӣ ҳастанд не молҳои мисгарӣ ин даври шӯравӣ соли бо қадимашам ҳаст чунки бисёри ин гӯша барои сайёҳои рус бале шахсиятҳои маъруфи москва россия олӣ олӣ инҷа яъне фақат корҳои ҳунариро ҷамъоварӣ кардед инҷанда бо сувениро ҳаст ҳозир баъд ҳавла медорам инҷанда кордо ҳаст кордое ки қадима инам таъмир карда ғилоф дӯзонда шӯкада мондем поинаш намуди қайчиҳо қайчиҳо қариби 50-60 намуди қайчиҳо ҳаст қайчиҳои гилимбов рӯз ғолба кор мефаҳмдагӣ мӯи сари ҳайвонои мегирдагӣ қайчиҳо тоқиҳо ҳаст намуди 200 намуд тоқи ҳаст 100 намуд занҳо 100 намуд мардҳо дар ҳамин ҷо поинанда дуни сандуқчу тахта мондем соли меинҷанда табақ ҳаст табақи сангин корҳои дастӣ ҳунармандони тоҷикои худомо ин санг аст ин санги сафол не санг не санг инҷанда бо санги сиёҳ ки кардагӣ қадар ин зариф аст гул кори кардагӣ корҳои дастӣ бале биям беморон инҷо ҳар касе ки ворид мешавад масалан насли калонсол ҳатман ки хотираҳояшон бедор мешавад хеле аҷоиб аст инҳо дар замони шӯравӣ хеле маъруф буданд не ин 1871 сар мешавад даври цар николай хоб подшоҳи николаи рус хеле қадим аст 160-170 сола самоварот мӯҳрошам ҳаст расми николаям ҳаст инҷанда сони кӯза обдастаҳои миллии худомо фақир қумғон чойҷӯш обдастаҳо соли инҷанда дарзмолҳа дарзмоли кӯмурӣ мана ина дунаша дарша мекушоӣ бемалол лахча 5 шоха ҳаст асбоби чӯбӣ аст хоҷигӣ қишлоқ бале барои хошокҳоя қабл масалан ҳамин гуна бо чӯб дуруст мекарданд не барои ғунучинӣ ҳоло агар аз оҳан бошад қабл чӯби барои барф не
дона бод додан. برای برف رو هم رفتن از این استفاده می‌بردن؟ برای برف وسیع کلانتر بود بله. همین بعد دو تا میگم وقتش لازمیش. خب این عکس‌های خاطره‌ای هستن از حضور و تشریف شخصیت‌های معروف به خانه شما از اون چهاربینایی که شما اشتراک کردید نه اینجا یک دنیا خاطره است. ما اگر قسمتی بالایی رو دیدیم مثلا اونجا بعضی اشیاءهای قدیمی تر بودن، اشیاءهای قدیمی مثلا 500 سال پیش و تاریخ دورتری ما رو بیان میکردن. اینجا شما اشیاءهایی رو بازیافت کردید، نگهداری میکنید که خاطره 50 60 70 یا 100 سال پیش مردم رو بیدار میکنند. یعنی در میان همین گونه اشیاءها با همین گونه اشیاءها آنها کلان شدن و واقعا شاید که ما کمتر داریم ولی پدران ما باباهای ما حتما که با دیدن این برنامه خاطره های جوانیشون زمان گذشتهشون بیدار میشود. چون فرصت برنامه کمتر است ما نمیتوانیم اطراف هر یک اشیایی که اینجا هست مثلا سخن کنیم ولی از دیدن شکل عمومی همین اشیاءها از دیدن همه این اشیاءها اونقدر ما لذت بردیم اونقدر سلامت باشه با خود یک جهان گرفتیم یک جهان معنوی بوی گرفتیم که خب حالا نمیتونم تاثیرش رو بگم این خیلی زیاد است نمیشه با سخن تاثیر این رو گفت چون من هیچ انتظار نداشتم که با همین گونه یک خانه استقامتی غیر عادی روبرو میشوم. سپاس به شما تشکر به شما که همین گونه تاریخ فرهنگ و عادت‌های قدیمی ما رو حفظ کردید پیدا کردید و در یک جای آنها رو نگهداری میکنید و برای مهمانان برای نسل جوان نشان میدهید و این همه بازگویی دوستدار بودن تاریخ است. سپاس تشکر زیاد سلامت باشید. سلامت باشید تشکر. دوستان عزیز همینجا به انتهای برنامه امروزه میگویند که رسیدیم. یادآور میشم که ما در خانه یکی از شخصیت‌های معروف شهر خوجند نازنین جان عثمانوف بودیم و شما از محیط خانه ایشان آگاهی پیدا کردید و دیدید که در اینجا چگونه اشیاءهای نادر و زیبا و قدیمی حفظ می‌شود. تا دیدار دیگر سربلند باشید. خیر.